ثورة نتيقر شطح الثلاثي الدنوا شطح على السد لكن قارن بوكو بلوس سازامول ناغ لو سامبول لاجياس كان شجانا ناغ يونس فرو داني او نساعدين فيت في كان وكين ذا سفرو قارن وما جا لاجياس كان تربحنا خساره كنسقارن ديك ما تنغاين وما جا لاجياس كان سفرو ذقولي ويونيسم فين مقارن جياسكا امزيكي ونك حمل اخكم مازالوا رفد الغرا غالموتي ونك كي ذم غاس ربح غاس الخساره الصبر غيال الهم يذنا تقيم ذي البدا ما دروسي ذا فرحض سقمي دلو لضرسا اثغليط تسنكرض اكا قيم دنشفكا اسير قازنا يثدرض يزمون في التشلارة الساقي غاس ما تخسر ذي ثمال ما تساقرا أرض مع السعايا وريتشيغ سيربح دبيض ور قريب غا الحارة ثاذيناني ذات الليض حملا غي سميمي نرنا ذمي ما سمي يتعقيض إما زيغ السماثا تسافاثي غندفكيض الحرف مويس ثلاثة أشحال بهايت مغلي وين يسترهبن ذي الدولة تزريد كرهنا قبيلي فلا من مدين سعى غرغورنا كمتيل اللي ذقولونا النار غايذم كالثي دنينين أسلي يا قبيلي جي أسكاديس من تذرث ذفير السين الدوري مصروح ذاين نتوث ما إلا تذرث غلين أغندو قريب الريكث أكرب بلا ندا نصلين وري قبلا تمث ملالي يسدس الفايدة ذا نصلين مسلف حل ينادى زدرغ السعايا أسكسغفو ذم الدل يقولوا ريحني ثرى تزرى مقعقض يقزل ورنظمع الشامبيونا انصراجو ذي قبل ويجي يسلمون ملال وكي نجي اسكتالين لا سكتيرن دقوال لا تراجل من المثغلين اذي ويجي خدمن دي شوال ولا دي صطادن تيزي ورحملنا ذي للفال ورحملنا تسنرني اسماكني قبذو سقواس ميدينا يوث الهضرة إيا ونزي فلاس أنحرر المانتيا وريف الدل الهضراس وديو دير الشامبيونا تزرى مثعوذ سلساس تزرى مويلاند السبا يهضرد فكرة العوام أتيدير رمزيكني صبرت في اللي ما تبغام أتفرح لك بيلي ما تيرقيث المنام يكيفو دا يا قبيلي يبغاوني شباحة خام أتتقوذ لي الكلي أفريغي وينتي كرهن وذين يسعى سانتوشضان الشكرا وينتي حملن وذين سيبود لهنا جياس كاني مزيغان اسميس يزوجك ديما الشاه يحسدن أو ذي يخضن تيركزا التسمين يكوني وخذن التسمين يكوني وخذن اثهو فهمتي ذا الصفا التاقين سعادي ذمن يسكن دي الدوني ثنلا ألم كوني فدن يزمن عاشا جياسكا هذا الصوت قبيليا أكا جين كوني ثوركا أكا جين كوني ثوركا أكا جين كوني ثوركا تاقي ثوران كوني أتشا أكا ثوران كوني أتشا أكا ثوران كوني أتشا أتشا أكا ثوران كوني أتشا أكا ثوران كوني شو ذاك شوف لك الدم مصطفى اكش متساخم شوف يو قرمول شوف لك الدم مصطفى صافا أكا ثوران كوني أتشا كاين كوني ثورة كي تروف سا نورمال الدم مصطفى سندير لين كلاس دوزيام اساكين اونجو المانتيا جارين كومبري كي نتابع غير الفوتاكين مي جارين سندير لك خالك نربح الماتش الناس كي مزوره اساكي تنزي هاك قارنا نجو المانتيا heureusement مازال نا دوزيام ساكي ديجا سي اون بون نوفيل سي فري كو لي ديرني ماتش كي لا جيسكا كوني اون ريغريسيون مي داني الا نكوني نتسوير سيدنا عدا صافي 3 زون شاك اني لعب في لا ريليغاسيون لا جيسكا إليندي on a été sauvé à 36 points. اسكو مازال 9 جورني قلع 37 بوان. صافا. تاكي ديوث في السناين جو بونس كو ليرور من بدا نهضر في التيتر. اسمي نلقى اون فا فير اون ايكيب ياك ا لون تيرم
qui peut être capable de gagner le championnat et par la suite jouer une Champions League. C'est la Giska. La Giska, c'est les grandes. اللي جات كتجرى كوب دافريك Mais depuis qu'on a dans في التيتر في التيت et نضمع parce que c'est vrai, c'est bien boss انت نادي سيبورتور نلعب في المانتيان نخدم لا فورماسيون كي يامن كي قدر مي او فون دو لوي كاين لا جيسكا ماشي المانتيان ماشي لا دوزيام بلاص وين تيني فهمتي مصطفى. ثورا لي ماتش كي نخسر سي فري كو Ça a fait mal aux supporters. Les supporters, surtout le match avec CRB, des fois, jusqu'à quel match CRB, باش يطلع لي راه يقدر راك الصاد كاين Non, parce que là, quand زادت الحاجه superficiellement. زادت الحاجه صافي ديال الشامبيون الجزائر سي لا فاز 1 لا فاز 1 ولاش الحرام داكور فهمت مي لا فاز 2 لو روتور لا فاز لو جو روتور كومبرون صافي زعما زنزار ماشي تزنزل الماتش هذيك شم ناسي كيك هذيك شم الميركاتو تشكارت الا الميركاتو سبورتيف الا الميركاتو تشكارت زاد بالك دون الفوتبول الجيريان دونك اسكو لي ماتش ساشيت اي فوند راك تشيني راك تفكر ان اكزومبل نقول لك انا لو بارادوكس لو كونتراست tu gagnes le titre c'est الحلال tu seras champion راك تفكر مليار داكور 1 مليار مليار. مي ما الا في كلاصه ديال المس الشامبيونا تزنز 3 ماتش تربح 3 مليار. اداوت دي مليار هو زنزار تو دونك الشامبيون دونك ويكي بريفير القيمه ديال الميليو طابلو تزنز لي ماتش وين هذه هو الشامبيون نورمالمون دي تمور ربحن ام لونجلتير باغ اكزومبل كون تو غان لا شامبيونز لا ليغ دي شامبيون la première ligue لا بروميير ليغ tu sais tu as jusqu'à 500 millions d'euros داكور il faut qu'il y ait un encouragement pour la jusqu'à qui n'est vrai c'est un message des supporters il faut être patient il faut être patient peut-être que c'est vrai, ça nous a fait mal, surtout le match nul avec le Mouloudia, la défaite avec CRB, ça nous a fait mal. Mais il faut continuer à se mobiliser. Ils auraient pu gagner 4 la deuxième place. Aratina penalty, Aratina la barre, ils auraient pu gagner 5, facile. Eh ben oui, c'était un bon match de la Gisca. Il est passé à côté. D'ailleurs, va dire que la deuxième place, elle est bonne à prendre. Il faut se mobiliser باش نكمل الباركور. شوف هاك دينا كي ندبري ما ليكتور سوبرفيسيال كي نتابع غير الفوت تابعت كنسنف كنقارن النيف انا مثلاش مي سوبرفيسيال كاين بشويه غزيك شتد من لا جلي سيبورتي والله دي لا بروميير فوا سميت واغي يهضر يفان بليش كوي يفان بشوك تاع حرايميت سيبورتي ديال البرومي ناس واقين تدي شيك ايفيكتيفمون شيكيتش il commence à y avoir pour le premier titre à un moment donné بعد راه تيضبينا كل شرح يشبه ربي طرو دو كونفيرونس انت تنجان كان مسكين اي هدار اسكو سي طرو باسكو زرير اسكو يقدر دي كونسيرفيش طاح ماليش جاك تفهمها il danse moi خاطر تبع مليح جيس كاين Ce qui s'est passé, c'est que l'année passée, au moment où de la Gisca, là, elle était menacée dans son existence. Zmarat Sarli, il ولاش يدري من ما خاطر كما والي لونيا ما قد سبونسوريزي لا جيسكا بوان دانتيروغاسيون ام كي خدام لي من تخلي صدارات صار سبونسوري لا جيسكا اي غير راني باسي مو ساعه لا جيسكا دورو ولا شويه يخمم هذا راح سبونسوريزي اي كومبري سي فيتال اي كومبري سميس لونيا ما كافي هذا لونيا مي كومبري نوارا سوما مي هاتني تسيتي معليش لازم نعمرها بيبليسيتي المغاربيه تو باس المهم وتشيتي خمسه سا باس نياك دونك سكي سي باسي سي كو Mellal Youssad, il était courageux. Il a mis 7 milliards de sa poche. Tout à fait. C'est vrai, il a sauvé la Gisca. Donc les supporters, pour eux, c'est le Messi. Et sauver la Gisca. Exactement. Donc Hamlet, en plus, avec son discours direct, voilà, je suis dans le Medouar. Medouar, il a reporté le match contre l'USMA. Il a dénoncé la mafia du football. Donc, les supporters. Donc, il est invité partout. Mais c'est vrai que Touré, il a قاعد يسنقص. Il a قاعد يروح chaque semaine هذه تروح هذه يخدم les tournées. C'est fatigant. Il doit se concentrer sur son équipe. Parce que la vocation, c'est la présidence de la Gisca. Du cadre sportif. Occupe-toi du côté administratif de l'équipe. يا براني شو كذا كنقارن وكذا باسكو تا ريكوبيرات لي سيبورتور ناس في تان طون كني ميم ثورة داير ناس كنت تخدم لونطرينمون لي زونطرينمون بايون هذاك الشيء من مدة لا ثقي ديجا كذا صروح لي باسكو ما خسر يوين سيبورتور كاين من بعد لي سيبورتور من بعد يفون لي سيبورتور ساعد الحق ديجا الماتش ني كونتر المولوديه طفني دي فاران كاين زلاجه في الاستاد كاين زلاجه جوست كونتي دي 1 نوفمبر طفني كاين سي ملال شو كاين 500 دينار سي ترو شير
C'est trop cher. C'est trop cher parce que tous les stades, le stade le plus cher, c'est le 5 juillet, et que ça a toutes les commodités, c'est 300 dinars. Avec tous les sponsors à Gigel, Allah يبارك, il faut pas dans le supporter parce que des fois c'est la Kabylie profonde, باش هذه وين الماتش يلقى minimum 2000 3000 دينار. إلا كان خمس شوية في الناس نداغن، ولكن سي ان ميساج نساعد ديال لا ديريكسيون. تو افي. سينو زعما ما بغات نهضر في لا كوب d'Algérie نظن باسكو بارامون اون بارل دين كوب كو ملال il veut pas prendre part. لا كوب دارب بارامون انك ملال جيرا با زغار واخد في فيسبوك دونك الشيء ذا مسناو ذي الدومينيه وانا مره بيان اخذ فكر يعني الصح باسكو فيسبوك جيسكا تلعب لا كوب اراب كنت تضحكوا على ليك دو داكي باسكو تنيض الشيء كو زغار فيسبوك تافا تنيض بالك ملال لا ريفوزي ouais, c'est Facebook, je ne sais pas mal ça. C'est une compétition de prestige. Elle n'est pas reconnue, la compétition elle n'est pas reconnue officiellement par la FIFA. D'accord. Un shoot, ça a un avantage financier. Le vainqueur, il va toucher 2 millions d'euros. C'est l'équivalent de 400 milliards. Là, jusqu'à la refuser, c'est son droit. Est-ce que c'est vrai, là, parce qu'il dit, je demande... Je fais avec en 1987, la première participation de Giska, de la Coupe arabe, de l'Arabie Saoudite. La Giska, c'est la Avdina. Un match, Giska, l'Ahli Saoudi, le Hilal Saoudi. On a fait 1-0. Le speaker né, c'est la décision qu'il a prise Mellal, il a prise comme le commentateur saoudien. شو كاينه؟ إنك شيء غريب. فريق عربي اسمه شبيبة القبائل. فهمت؟ لا شبيبة القبائل. Pour ne pas donner un cachet politique à la décision, c'est une décision. Est-ce que je suis vrai ou pas? Est-ce que vous allez te confirmer? Non, c'est vrai. Il a tenu ses propos dans un rassemblement de la Kabylie. Posant la question, la Giska تلعب la Coupe arabe. Il a répondu négativement, mais Maïboud il a confirmé. D'accord, c'est là que ça a bon, c'est son opinion, c'est son avis qui نقارن. Avec ça d'accord, les photos de شوف تخمم الدقيق. La photo Franck Dumas, photo s'il te plaît, d'après ce qu'ils ont dit, Franck Dumas, c'est un enterrement d'un supporter de voilà. شو تخمم ديجا دي فرانك دوما D'abord, c'est un acte de solidarité. C'est tout à son honneur. C'est un entraîneur qui est venu rendre un ultime hommage à un supporter. تلقي لي ماجي قلت سوالي صرا ايور ثورا ما تصح ديما صرا فيسبوك خاطر الفيسبوك كي ثورا زرا سور دي باج فيسبوك مي اوتون كونترينور اش كيخدم خدميش نا يخص اوتون كونترينور كاين تصنف لا سانسيريتي با وي كاين شي بلون تاكتيك يخص دير لا فيريتي ا شاك سيتوياسيون ديفيسيل دو لا جيسكا on sent pas l'apport c'est le match contre le Mouloudia quand on était en égalisé l'adversaire il jouait à 10 mais tellement tactiquement Adel Amrouche, l'entraîneur Mouloudia, il était plus fort, il venait sur le terrain. On connaît le match de CRB, le match de CRB, c'est une équipe Houma, avec tous les respects que je dois aux joueurs. Sincèrement, sur le plan tactique, pour moi, il est limité. D'accord, أنا أديني هنا ضرايك بيان سور تفضلنا شيكسن كنقارن الشيرنا كاكي دفخ فوالا لا فوتو صايف وقد دربح ثقي يعني جو الو بورتو vous n'avez pas de sélection خاطر ماجيرا au moment anda tout le peuple algérien tout le peuple algérien اللي تكريتيكيت il y a deux personnes qui défendent لا علي بالحاج لا مصطفى معزوزي كاين بوغ الرقمات في الفيسبوك في ماجير باسكو مو جي ديفوندو لوند اش نقرا ني غاس كاين جو سوي كونتر ترقم ماجير l'homme. En tant que joueur, c'est un grand joueur. En tant qu'entraîneur, il est limité, je confirme, il est limité, mais en tant que joueur, il a donné du plaisir. أشو كان ما جا لا نوميناسيون ناس عطاسو يزرانا لا. سي بوليتيك هذا. ماشي خير دير زد شي البريزيدون لا فافي ثيري كريتان سعيد بوتفليقي ثيران دايرك قرغاس الناس ولا تكريتيكي مسردين كريتيكي لا بالين تا كوادمت دونك انت شوتنا الكاتريام موندا il était le directeur de campagne بوتفليقه ديال قطر pour moi, c'est pas une surprise. Le cinquième mandat. C'est une suite logique. Honte à lui, il a fait parce que مثلا ذاك une personnalité sportive, il a قتيل neutre. مليح. وقير نوتر شاب مامي ما شفيض
Ifatil Valdgaras, c'est lui qui a donné l'information sur l'état de santé de Bouteflika. C'est une honte. C'est une honte. Une voix, une تعرفوا voix. ولكن C'est une voix, on aura recherché. Ah. Mais malheureusement, il ما وليش يساعدك d'abord. Yes, exactement. Donc, سي مالورو دونك ما تهضر ثاكي كاين قرار بليك لو فوتبول بوليتيزي هذا الحمد لله هاد السؤال شو تيبون على البوليتيك لا بوليتيك فو c'est l'argent. سي لي زانتيري en plus le cinquième mandat celui qui soutient Bouteflika pour moi n'est pas un Algérien il mérite aucun respect je vais être peut-être radical oui c'est les forces du mal parce que هذه les forces du bien qui vont les combattre ان شاء الله Bien sûr, ذي نسالم واقيلا مزيان غادي واقيلا يوثنا ما سنات ان اوتر سي تو بلي فوالا هكا ديوني غادي الشرا خميس سي تو انتيريسا بارامون دي تيزوجو افيك اون مانيفيك فيوتشر سور سانكيام نوالات ديال الكاتريام موندال ولا في زيوزو ولا شو ضران ديال لا كابيلي باسكو لا واخا كابيلي عندها بلاصه للدرابو هنا واخا سانكيام ايطاج 1 2 3 4 5 ايوا كيثورا كيس كيل شاج دابور واكي اسني كيرون لا فيلا il cherche d'abord une rente. En plus, il va chercher les connaissances. J'ai honte d'être kabyle. Parce que la Kabylie, c'est une terre de rebelles. C'est une terre de résistance. C'est une terre et qui est connue pour être le seul contre-pouvoir à l'ordre établi. La normalisation, la Kabylie, à cause de certains Kabyles de service. اكزاكتومون نسير مونتيرا السكشن وقيلا مزيان غاديوث اش بابي مازال سير مادا مصطفى باسكو نورمالمون التصويره قاعدين تدون عرفت كتسيرم باسكو مازال لا جونيس يرلون ذني اذا زكا تمورثني ثاكي سي لا مصطفى Un bébé avec des moustaches. ماشي كان بيبي اوسي فخامته. il a de l'avenir devant lui il a des beaux jours Elle fait parler, elle fait rappeler. En 97, il خلق le RND en 3 mois. Tout à fait. Il a raflé les élections législatives. Il a raflé tous les sièges. Des semaines bébé aux moustaches. Un bébé avec les moustaches. Et depuis, ils n'ont pas bougé. Non, peut-être à la noce. C'est l'émission qui est mais la situation est dramatique. Exactement. L'Algérie est menacée dans ses fondements. Elle est menacée comme État, comme nation. Parce que l'Algérie, le groupe de Oujdaïgui, ils ont volé toute l'Algérie. Ils ont confisqué l'histoire, l'identité. Oui, c'est une mafia. Je dis et j'assume. Il ne faut pas respecter la mafia. Pour moi, il faut les combattre. Il faut les combattre. Avec tous les respects que je dois aux démocrates, qui respectent les lois de la République. Mais il ne respecte pas la Constitution, les lois de la République. Une mafia ne peut pas respecter la Constitution. Donc nous connaissons, on ne doit pas les respecter. On doit leur barrer la route. Il y a le système dans les républiques démocratiques. Le changement, il se fait par l'heure. Sarkozy, il a été impopulaire. Youssef Hollande, il a été impopulaire. Youssef Macron, je suis sûr, dans 3 ans, il va être... Il faut instaurer déjà un État démocratique. Mais dans les républiques bananières, le changement se fera par un soulèvement populaire pacifique. Le changement. نسارة اي وقت جانا غدا مصطفى ايش كما زمر غدا نوضي باوي فيت في كان باسكو كيس واحد قرن ديباسي الساعه ما هذا وي فيت في كان في دار نوض فيت في بيان فيت في سي كي قالوا الناس معطوب في خير هذا نقرا تدرين ولا ذي نقرا لاصق ولا غادي نقرا لاصق خاطر ثورة نو سون ديفون نو ريسبونسابيلتي سوا اون اي دي سيتويان باتريوت هذا نكر un de côté toute notre divergence politique, un de côté tous les intérêts, le citoyen il a les intérêts quelque part. Exactement. L'Algérie est en danger. La situation est pire que en 91. داكور دونك انا عمدا نقرا تودرين ولا غادي نقرا لاصل ادا مصطفى نورمالمون تشي تموت اتشغل تموت واش في كايوت لما انا اتصور تموت واش غيف فوالا باسكو زاد كاين التصايق نروح غارا حتى هي انا ادا مصطفى ثورة تقرا كذا بواط زاش دينا ما توضع ليروبور ما لا تفنك كونترولي شو قلنا داخل دابور ينك ما لو كتفنا راه كونترولنا اش قالت ساخا منها مو شغل اش كيستاكي سي بون يعطيك الصحه بك بيه زعما تسلد داكيز ذاتنا تي بو سي تي فو خاصك الحمله باسكو ما تفنك فوالا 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 merci beaucoup.
وهاكي سي ان تروفي باسكو يظل نورمالمون يفكنا كوارزني وذاك يبارتيسيبين ديال لانيفرسير تالمون يظل ويا شيك مون انيفرسير كنا ندير في لي كادو فوالا ويا شيك يظل نو هو كذاك يبارتيسيبين الدويلين تو تسمت يعني سون كونديسيون فوالا هو كي هذا رازق دفكان المغاربيه ماشي كي دفكان كوم ويا شيك يظل دونك كاين كي دفكان اختا وضع ثمورث ان شاء الله كيك شطفنا راه فاكي ديال مورث اش نشوي كان مطبون ديال موشو غليف اللي تاكلنا علينا موشو غيف هذا اون فا كلوتوري فيت في كان دا كريم اش يمينك اون فا فير ان سوليفمون نخمم كود ديال الطار كود دا كريم هذا ذاكي ايش كدا كريم هذا مصطفى ايش كيشتيني بون لو دي اس لي فافاس من بعد كشيني وزعاك وش لا طوندون شيني لاروش من بعد توايض فوتبولور من بعد توايض مع توبلوناش جيرين كومبيري ايش كان زمان جاك لي ديفيرجونس بوليتيك هذا كريم ما تجل لو دي اس تجل لي فافاس بور لالجيري ستديت مش فهمك تفكي مليون بركاز يون يكون ديدا نغيوث يون السياك ايش كان زمان بيان سور دابور يفو جوست سافوار دو كوا شو الجيري نبغى خاطر يمكن يون قبيلي ديس اسكو سي بوسيبل قبيلي سي بوسيبل سي بوسيبل شيني دونك tu rejettes personne شيني بيان سور كاين اسمع لا فورس دي ديموقراط كريم من كيني c'est qu'on sait comment transcender nos divergences. Quand il s'agit de l'intérêt suprême de l'Algérie, de côté que je crois en lui aussi je sais qu'il croit en moi parce qu'on est sincère. Donc c'est l'Algérie tendance j'aime qu'il dire il a qu'à foutre des fous. Un fous pour sauver la République. Tout à fait, ça fait plaisir. Un vrai militant, un vrai kabyle, un vrai islamiste. Un vrai président, un vrai général, c'est quoi le faux militant, faux président, faux barrage, faux. Tout à fait, oui. Et un peu d'atteinte, تسمر كيم تاكي وكاش كوبيل زعما ما شوف كان قرمود يوان مصطفى تشوف مليح اوكي يوان سين ثلاثة يوفيا وقرمود